ingénieurs agronomes permanents en fonction du potentiel du Mitaka, on peut en installer 2, 3. Et sachant qu'aujourd'hui, on vient finir avec l'ingénieur agronome pour lui ramener le laboratoire mobile. Mais l'année prochaine, si lui, il émet le souhait, on peut envoyer le laboratoire à partir du mois d'août qui est le Mitaka. Et là, on a fait le choix de commencer par la région de l'Erga, parce que déjà, on a une excellente collaboration à travers la caravane et les équipes qui ont déjà travaillé. Sachant que nos ingénieurs sont déjà installés, Nîmes, Tadar, Sfrou, Ben Slimane ou Filmanat. في الوسط غادي نوريوك سعادة العامل كاين ان بلندر ان سمارت بلندر. شنو هو السمارت بلندر؟ دابا المينيستير et le conseil scientifique avec OCP ils ont mis en place واحد l'outil très puissant. Seul le Maroc en dispose. l'échelle continentale ولا carte de fertilité اللي كتقول كل زراعة وكل فوضى على الحاجيات ديالها من لو ان لو بي لو كا. ولكن هاد لانفورماسيون اللي با اشوميني للفلاح. حنا بشراكة مع الموزعين هما اليوم ولاو كيديروا هاد لي فورمول في المناطق. هذا السمارت بلندر سي ان بوتي بلندر اللي تقدر تانستالا عند ان روفوندور يجي الفلاح يجيب التحليله ديالو يخرج له الخيشه ديالو بيرسوناليزي بسميتو بلا فورمول ديالو سوا ياخذ لا فورمول دو لا ريجيون سوا ياخذ لا فورمول ديال الضيعه ديالو. هذا هو الهدف الاسمى ولكن ربما غيخصنا شويه الوقت. دابا كنبينوه باش الموزعين ولا لي روفوندور يشوفوه الا بغاو يديروا شراكه مع السوبي مرحبا حنا موجودين هي لا تكنولوجي كاينه ولكن الهدف ديالنا هي ايتاب باغ ايتاب. لا ديمارش سيونتيفيك كي تري امبورطون باش نديروا اللي كان من بعد نحطوا المواد وتكون المواكبه ديال هذاك الفلاح وسورتو الفلاح اللي غيحل الضيعه ديالو الفلاحه اللي معاه. Ça, c'est l'action de on a déjà parlé de la caravane derrière, les aidants un peu, modifier la qualité de ces polygons à utiliser. Chaque là, c'est une culture qu'on va adapter sur ces agriculteurs. Sans pour autant avoir un soutien de perte avec l'automne. On se prendre en charge. On veut investir في الفلاح. هاد لي ديمارش كاين فاعلين كثار في الميدان. كاين وزارة الفلاحة، كاين الإرشاد الفلاحي، كاين تبارك الله كاين باش نديروا هاد التداخل الجهود. On a imaginé ce dispositif. Il y a un axe engrais, mais il n'y a pas que les engrais. L'engrais ما غيعطي المفعول ديالو إلا إلا كان كيقلب بطريقة عقلانية، كيدير الزريعة اللي كتدار، ما كيديرش الماء كثير ولا قليل، كيداوي. إذا ليدي سي دو كريي أن نخرجوا واحد الفلاحة صغار ولا كبار أنهم ملي كيادوبتي لي بون براتيك كاين واحد المفعول وكيخلي شي حاجه للمنطقه ديالو. يعني كي هذاك لو شيفت نو بو با سفير دو جور دوما والفلاح عنده دي براتيك. دونك حنا اي اوسي حنا ماشي كنجيو غير بهاد كنعلموا الفلاحه حنا كنستافدوا حيت كاين اختصاصيات في المناطق. منطقه عفا ماشي هي الفلاحه ماشي هي ديال العرايش. دونك ملي كنقربوا هكا من الفلاحه حتى حنا on peut adapter et on a l'avantage d'avoir des partenaires qui sont déjà sur place. بحال المنطقه ديال اسفي تبارك الله فيها ان gros opérateur اللي هو Fertitech اللي un opérateur historique dans les Anglais et c'est parmi les rares distributeurs scientifiques les pharmaciens de formation. Donc tout ce qui est sciences de sol. اسمح لي je parle en votre nom. ما كاين مشكل مرحبا. لا مرحبا. Non, حنا on est installé ça fait depuis pratiquement 23 ans d'abord. Donc عندنا une infrastructure. هاد لي ميلونج bulk blending ديال لي زونغري حنا on les a adoptés depuis 10 ans. On connaît l'importance de la démarche. D'abord on se converge مع l'OCP ومع les divers éléments. ولكن اللي هو فوندامونتال اللي بغيناكم تديو معاكم دابا هنا هو ان حنا نسون كون بيتيت بارتي دو بروسيس ديال الديفلوبمون اغريكول كالكو سوا لوكال لان لونغري représente une partie. Moi je dis ben l'engrais c'est 10% de la réussite. Mais c'est le démarrage. Il a besoin de 90% اخرى. Il faut que l'autorité تعاون معنا. Il faut que le système يخدم au mieux باش تدوز l'information.
D'abord, l'OCP il est prêt. On est prêt avec lui à diffuser l'information dans les CT ou dans des films. Ou alors, soit dans une forme associative, soit dans des concours اللي كنخدموا فيهم حنا جميع. لأن كاين دابا un service du ministère de l'Agriculture qu'il s'agit de faire activer اللي هو l'ONCA. De son nom l'indique, Office national du conseil agricole. Et qui existe هنا في المنطقة وعنده des cadres ديالو وعنده مسائل ديالو. Il a créé نحن معاه même حنا au plan régional jusqu'au plan provincial درنا une démarche de convergence sous votre tutelle dans votre rôle d'harmonisation وharmoniser les systèmes معاه. Tout cet investissement اللي كنديرو on va pouvoir le démultiplier وغادي نديرو ce qu'on appelle un effet de levier extraordinaire. Et on peut donner des résultats importants. لأن كاين عندنا la chance في Asfin, c'est d'avoir l'une des zones اللي هي l'une des meilleures zones céréalières في المغرب. اللي هي la zone ديال المخاتي وديال جماعة السحيل. Et on obtient عندنا فيها une pratique agricole اللي بقات من الكولونيزاتور. هي ديال لا جاشير عام جاشير عام اكتيفيتي. Ce qu'on cherche à faire. جاشير ترافاي ou non pas لا ترافاي انا ما ندخلش معاك في الديتاي ترافاي لا ترافاي لا ما ندخلش في الديتاي دونك عندنا حنا هذا السيستيم يسو في كي مارش بيان دابا سكي ساجي سي وعندنا هنا الناس لي زاغريكولتور كنخدموا معاهم هنا درنا معاهم لي زيسي دوبي 10 ans ils sont volontaires وتعاونوا معنا وخدموا معنا وداير ils sont دابا معنا ils sont des vulgarisateurs on a 4 ولا 5 qui travaillent avec nous là-dessus c'est un débat qu'on a mené depuis longtemps دابا اللي خاص هي l'harmonisation وحنا فاش نمشيو الناس ديال الوسط خصنا نبقاو مع بعضياتنا ونحاولوا نديروا اون هارمونيزاسيون دو طرافاي ونكملوا لا ديناميك سي سي بوسيبل باش نكريو ان سيستيم دو نعم Ce n'est pas rassurant. Ce n'est pas rassurant. Convaincu que le process, l'EDA, jamais sera mieux. Nous avons cette expérience là, le secteur qui est avec la Sylvante, il faut la maison client. Maintenant, ils sont en train de chercher chacun un moyen d'intervenir en France pour pouvoir arracher un hectare, 2 hectares pour pouvoir faire de la glace. Là, les gars, on est en train de dépasser le dollar. En fin de compte, ils sont convaincus de l'importance de la glace. C'est bien choisir maintenant les grandes utilités. Parce que si jamais ça ne réussit pas, ça risque d'avoir un mauvais impact pour le reste. Il faut bien choisir l'échantillon porteur de la pour voir un petit peu convaincre la totalité de la agriculture, sachant que on est là pour le grenier de Bénin. Et je peux dire que ça peut même servir d'exemple au niveau national. Voilà, c'est surtout ça. C'est très important. Je pense que les هو انه يامنوا التكنولوجيا الجداد يعرفوا انه الحمد لله غادي واحد المسار على جميع المستويات في الفلاحه اللي بغات انها تكون في مستوى الدول اللي هي متقدمه المنافسين على الصعيد العالمي. الان القطاع ديال الفلاحه او القطاع ديال الحبوب على المستوى الكبرى راه ما تقدموش فقط العامل البشري ولكن التكنولوجيا والعلوم لا ريشيرش البحث العلمي هو باش تنفذ. والحمد لله المغرب ليس بنقص ولا هذا، عندنا كاع الكفاءات اللي كاينين وعندنا كاع الامكانيات باش نكونوا ربما احسن لكن ناقصنا حاجه اخرى هو الامل قدرتنا على النجاح. هذه ما كتجيش منكم نتوما كتبقى ولا من ولا هذا كتجي معني العنصر اللي هو لذلك اختيار هذه العائله اظن انه معنا القطاع ديال الحضاره ومعنا الصغار اللي عايشين خاص شي اختيار امثل التوزيع الامثل جغرافيا باش ان شاء الله تنجح هذه المرحله هذه. كما قلنا السيام وصلوا لغايه سبب منير ان شاء الله. حنا اللي خصنا دابا هو العنايه ديالكم في هذا الميدان هذا
ويمكن لنا نوضعوا هذا كموضوع ديال المناقشه من بعد باش نتبعوا المسار اللي بداو معنا الناس ديال مكتب الشريف منذ 10 سنين هذه وحنا خدامين عليه، نتبعوه ونعطوه واحد الحيثيه في الاقليم. هذا هو نظن بان الا نجحنا حنا في هادشي غنكون. نعم. لا ماشي دابا هما معنا في ديستريبيوتور حيت دابا خرجنا من الطب. دابا حنا غادي نبانو حيت دابا يمكننا نتزاو مع اصحاب الفيتو وحدهم، مع الناس ديال لاسومونس، مع الناس ديال الفيتو، مع الناس ديال ليريغاسيون، باش يمكن لنا نديروا واحد لو سيستم جلوبال. حيت انا كنت في سيكتور دابا ليكتار كتعطي ان بينيفيس نت كي باغي يكون 30 مليون درهم حتى 50 مليون ديال لا كاليتي. à l'époque كانوا كيديروا 15 مليون درهم حتى 20 مليون درهم ديفيسيل. l'évolution le rendement ديال l'hectare a donné un peu plus de 2 ومشات هذا المستقبل حكيت زيد الفالوريزاسيون ديال ودي ديفيكولتي. لا حيت دابا كاين عندنا بروبليم لافونتاج والبروبليم اللي كاين في البيطول بريميرمون سو كولتور كي ديستيني سور الاندستري، ما يمكنلكش تبيع ايور. درناها في مطيشار الا لوزين عاطي 2 دراهم للناس وسالي معاهم والسوق ديال 3 دراهم لوزين ما يشوفش مطيشار، وإلا كان الدرهم ماشي هذه المبادره اللي داروا معايا هاد الناس مزيانه. انا حضرت العام اللي فات، حضرت هاد السنه، واستفدت شي حويجات. استفدت من هاد العينه ديال التربه اللي كيعيطوا لها التحليله، واستفدت سيدي سولت على الانواع ديال الزيتون كيفاش خاصهم يتغرسوا، كيفاش خاصهم العدد ديال ما بين الشجره والشجره، الدواء، شحال ديال المسائل استفدنا منهم. كنا كندير داكشي عشوائي، والحمد لله حنا بدينا واش خاصنا نديروه خاصنا ما نديروه، وكنشكروهم على هاد من الدواء من الفاسفات التربه ديال البلاد، هذا المجتمع من اي حاجه. ولينا نعرفوا كنا نعرفوا نحطوا عشوائيين، ما نعرفوا لا الكري لا من الحاله حتى وحده دابا لا الكري فارغات ولا داكشي ولا كتعطينا نتائج. الا درتي لها المناعيه كتعطي نتائج مزيانين. بارك الله فيك.